جناب عباس رضا جھنڈوی صاحب کو زیب ممبر ہونے کی دعوت دوں. آپ مومنین سے گزارش ہے کہ اس پاک بارگاہ میں اپنی حاضری کی قبولیت کے لیے بآواز بلند صلوات پڑھیں. اللہ صلی علی محمد و آل محمد. میں دیکھ رہا ہوں کہ صبح سے یہاں پر مومنین تشریف فرما ہے لیکن تھکاوٹ کے کوئی آثار ان کے چہروں پر نہیں ہیں. اس ضمن میں باجی ممتاز شاہ جی آپ کی توجہ چاہتے ہوئے اور دیگر مومنین کی توجہ چاہتے ہوئے یہ آپ احباب ذرا ایک جگہ بیٹھ جائیں. آپ بھی میں یہ عرض کر رہا ہوں کہ صبح سے یہاں پر بہت سارے مومنین تشریف فرما ہیں لیکن ان کے چہروں پر تھکاوٹ کے آثار نہیں ہیں. اس کی کیا وجہ ہے؟ ایک قطعے کی صورت میں آپ کی خدمت میں پیش کر کے جناب ذاکر عباس رضا جھنڈوی صاحب کو زیب ممبر ہونے کی دعوت دوں گا کہ علی کے نام کی تاثیر ہی انوکھی ہے. یہ جو آپ نعرے لگا رہے ہیں یہ اس کی تاثیر ہے کہ علی کے نام کی تاثیر ہی انوکھی ہے. لبوں پہ آئے تو رنگت نکھار دیتا ہے. علی کے نام کی تاثیر ہی انوکھی ہے. لبوں پہ آئے تو رنگت نکھار دیتا ہے. اور کبھی یہ نام جو تارے نفس میں بس جائے یعنی سانس میں اور کبھی یہ نام جو تارے نفس میں بس جائے جنم جنم کی تھکاوٹ اتار دیتا ہے. نعرہ حیدری. اب میں بلا تاخیر ملتمس ہوں اپنے بہت ہی محترم قابل احترام ذاکر اہل بیت جناب عباس رضا جھنڈوی صاحب سے کہ وہ آئیں اور ہدیہ تحسین و آفرین بحضور امام علی مقام علیہ السلام پیش فرمائیں. آپ احباب با آواز بلند صلوات پڑھیں. تو سارا مبارک ہو. تمام سادات غیر سادات نو میری طرفوں یا علی مدد. اور کریم کربلا دے ظہور دی میری طرفوں مبارکباد جناب نو خیر مبارک. بادشاہ حسین دے سونے سونے مدہ خان بسم اللہ کرا لجپالاں دے منظوریاں لے مدہ خان بہت سونے سونے تسا سنن ذاکرین دا نوکر ازاداراں دا نوکر ماتمیاں دا نوکر جناب دی خدمت دے وچ حاضر ہے. اگر جناب دی اجازت ہوئے تو میں اپنی اوجب نماز ادا کراں. اصل میں برد محمد کردار کرا میرا دل جی میں پڑھا ہے موڑ سنن دا نا اصل میں بنت پیغمبر کردار دی ہے. اصل میں بسم اللہ
تھوڑا جا پڑھ لوا اگلی سطر تے توجہ دا طالب ہاں. جے تسا پیار کیتا تے میں محنت کر سان جی. اصل میں بیت پیمبے کرداگا جی ہے جس میں رہتا ہے خدا اسے میں چھپا گا دی ہے حیدری جیندے رہو. اگر میرے چاچے کا دل ہوئے تو میں تھوڑا جا زور لاوا جی. جن کا دل نہ زور لاوا ہاتھ کھڑا کرے. ماشاء اللہ ماشاء اللہ کرما لو ترے شابان ہے. تھی کسون ورگا منہ بنا کے بیٹھے ہو چاند بندے. تہاڈے چہرے دے ول ویکھ کے منکر علی نو پتا لگنا چاہیے کہ اج علی دے نوکراں اپنی عید منائیے. ہاں ہاں کلندر اما صدقے جاوا سونی توجہ کر آئے ہو. صبح دا جشن پاک شروع زاکری تول کے بیٹھے ہو. اگر دعا دا حق بنے دعا کرنی ہے جی. میں شیر پڑھن لگا جس میں رہتا ہے خدا اس میں چھپا غادی ہے. ہن میں شیر پڑھدا غور کریا ہے ملکہ نور لے سرور کی شفا کے سلام جڑے بولے ہو بھائی ان ہاتھوں سلام ہے جڑے ہاتھ بلند ہو گئے جی. تسا حق ادا کیتے جناب بول حیدری تسا جیندے رہو. سونا حق ادا کیتا تسا غور کرے یار ملکہ نور نے سرور کی شفا کے خاطر اپنے بابا پہ جو اوڑی ہے کساگا حیدری کیا بات ہے. ان جی سور دے وچ سارے آ جاؤ. اتائی ہوئے پہ جے جشن ٹھنڈا کرن دا ہے جے. صدقے جاوا چلو میں کوشش کردا بابا جی تھوڑی جی محنت ہور کراں جی. جڑا جشن سنن آیا ہے جڑا جشن مناون آیا ہے اس دے نال گل ہے جی. میرے وجود دا وزن ہی کرو تے میرا خرچہ بھی ویکھو. تے چاچا جی تسی انج کر کے بیٹھے جو اپنی بے پرواہی بھی ویکھو. انج کر کے چاچا ہو بھائی جس دا پیر چوک وچ جمیا تیرے پیر دا ظہور تے کعبے چ ہویا ہے. بسم اللہ کرا لاکھ لاکھ بسم اللہ کرا. مالک تہاڈی توفیقات دے وچ اضافہ فرماون. کریم کربلا میرے بھائی اختر دی توفیقات دے وچ اضافہ فرماون. مالک نظر بد تو محفوظ رکھن. دشمن دا وار خطا ہوئے
بانی بھی آ گئے ہوں اس تو سونا کر کے پڑھنا چاہیے نا کوئی پتا ہوں کوئی بانی کا کچھ اور ہی موڈ بن جائے تمگے والا تو بننا نہیں کوئی سمجھ آئی ہے میری گزارش جناب پوری توجہ دا طالب شیر پڑھنا چاہنا رب کے آنگن میں آنگن میں ان ہاتھوں سلام ہے جڑا بلند ہو گئے بھائی سبحان اللہ حیدری جیو کیم صاحب بسم اللہ جی جے تے شیر سنو تے پھر شیر مکمل کراں سن سکتے جے تے اگلے بھی شیر سن لو میرا انکار کوئی نہیں تھوڑی توجہ دا طالب غور کریا ہے رب کے آنگن میں اتر کر علی بج اپنے آنگن میں جو وجہ اللہ بنا دی ہے سبحان اللہ میں لکھ لکھ بسم اللہ کراں جی مالک تہاڈے تے راضی ہوون اساں تے تسی تھک بڑے گئے ہو ہاں جی ہے نا جی اجازت ہے جناب دی میرا دل لے کے میں ایک نوی نظم پڑھا ہے موڈ ماتا کو کرم ہو ہی جاوے ایک سلوات سارے حضرات بلند آواز نہ پڑھو والے محمد دی یا علی بس جی سنتے پے ہو جی سننا جی مولا تمہیں سلامت رکھن تسا جیندے رہو جی پہلی صدر تہاڈی سمجھ وچ آ گئی تے پھر اگے ٹراں گا جی تسی پہلی صدر قبول نہ کیتی تے قصیدہ بدل لاں گا خدا را توجہ کریا زندگی دا پتہ کوئی نہیں میں مکھڑا پڑھن لگا قصیدے دا بابا جی غور کریا سینے حیدر میں لم یزل بن کے مصطفیٰ کا وقار اترا ہے کیا بات ہے بھائی سینے حیدر میں لم یزل بن کے صفتوں کا بے بدل کا اتار ہے کیا بات ہے بھائی تسی تے کمال کر چلی
بابا جی کلام پڑھنا ہے جیندے رہو مالک تو راضی ہوا ہے چلو میرے بارے دے وچ نعرے دی ریسٹ کر لو تسی تھک کافی گئے ہو غور کریا ہے پوری توجہ دا طالب سینے ہے در قلم یزل بن کے مصطفیٰ کا وقار اترا ہے سینے ہے در قلم یزل بن کے مصطفیٰ کا وقار اترا ہے بے بدل کا اتار اتنا ہے کہہ رہے ہیں علی موسیٰ سے میرے آقا کی گود میں دیکھو جس کو دیکھا نہیں زمانے نے اس کا یہ اعتبار اتنا ہے نہیں بھائی نہیں مکاؤ جی مکاؤ نال آئے حیدری جیندے رہو مل کے حیدری مولا تو سارے سلامت رکھ پتہ نہیں کی ہو گیا ہے خیر دے آئے نا سر چاہتے دیکھو میرے پاس بہت سونا جناب نے استقبال کیتا ہے جڑا بندہ صبح تو لے کے ہن تک نہیں بولیا سر چاہ عقیدے والے لوگ عقیدے والے لدار ماتمی سادات غیر سادات میں اپنے عقیدے اور تہاڈے عقیدے دی ترجمہ نہیں کرنا چاہنا سر چاہ تو لے کے میرے پاس میں کل کے لکھ رہا لفظ مخلوق ہے یہ خالق ہے اس کے اوصاف کیا رقم ہوں گے مالک تو اعتراض ہوں غور کریا گل کریا لفظ مخلوق ہے یہ خالق ہے اس کے اوصاف کیا رقم ہوں گے لفظ مخلوق ہے یہ خالق ہے اس کے اوصاف کیا رقم ہوں گے اس کے نقش قدم کی عظمت ہے گلبرا لب جہاں سر بلندی کا کیسا یہ تاجدار اترا ہے جس کی جوتی سے عرش نیچے ہے اس نبی کا سوار اترا ہے کیا بات ہے بھائی جیندے رہو مالک گوڑی توفیقات دے وچ اضافہ فرماواں تساں حق ادا پہ کردے ہو جڑے بندے نہیں پہ بول دے میرا خیال ہے میں قصیدہ صحیح نہیں پڑھ رہا انجی ہے نا جے انج نہیں تے کرما والے تھوڑا جا بولو تے صحیح غور کریا ہے پوری توجہ دا طالب چلو اگر جے تساں سنو تے ایک شعر ہور پڑھنا جیندے رہو امام زمانہ تانو سلامت رکھن اللہ دی زبانی ترے شعبان فطرس نو پار مل گئے پار ملن تے خوش ہویا ہے خالق دے التماس کیتی اس خالق دے اگے دستاوست التماس کیتی سی مالک جس بادشاہ نے مینوں پر عطا کیتے ان مالک اس بادشاہ دی شان تساں سناؤ ہوں میں بندہ ویکنا جا سا لینا ہے چپ راسی کی سر چاہ کرے تو میرے پاس گل کریا کبریا نے کہا یہ فطرت سے اپنا زان ملک میرے کبریا نے سنا یہ فطرت سے اپنا زان ملک میرے تیری پرواز سے نہیں
زمانہ تانوں سلامت رکھن نہیں حالے تے نہیں نا حالے کھلو جا حالے او کرنے ہاں حالے مینوں کچھ پڑھن تے دیو ٹھیک ہے جی امام زمانہ تانوں سلامت جی میں سن دے پے جانا انج ہی سننا جی ٹھیک ہے اس تو بھی مزید پیڑے ہو کے سنو تے میں اپنا جشن بنان لگا علی کی ولا کا چمن کھل رہا ہے علی والے سارے ادھر آ رہے دشمن بنے جدھر ہے جہاں نہ ادھر جا رہے ہیں اے ہن بولے ہو نا جی بسم اللہ کرا بسم اللہ کرا بھائی جان صدقے جاواں معافی دیونا میں معافی پہ منگدا ہاتھ پتی کھلوتا جناب توجہ کریا ہے پہلا اعلان سنا چھوڑیا دوسرا اعلان سنو میں مقابلے دے وچ کوئی نہیں سمجھ آئی ہے جی میں مقابلے وچ کوئی نہیں غور کریا میں شیر سن لگا چکشی والے ہو پورے ملک دے زدار لاہور رائے ونڈ چپ کر گا میں نہیں آیا رائے ونڈوں جیندے رہو غور کرے آئے وکھرا جشن ہونا جی راجہ صاحب وکھری گل نہیں نہیں میری دعائی کھو لئی ہے دری آجا سونا جناب حکیم صاحب صدقے ہوا پورے پاکستان دے عزادار اکٹھے ہیں ہن راضی ہو بلکہ باہر دی دنیا میں آئی ہوئی ہے سر چاہو پانچ ٹور پہ پورے ملک دے عزادار چپ کر گئے
جننے اپنے نور دے وچوں پانچ بنائے نے او ویکھ کے خوش پیا ہوندا ہے اور کریا ہے پوری توجہ دا طالب پانچ ٹرے خالق اپنی جنتاں نچھاور کیتیاں جبریل پر بچھائے میدان مباہلہ سنو گے تیار ہوں میں پڑھا جڑا جبر کر سکتا ہے کرے موجزہ اسی پاک سین دی جتی دا صدقہ سر جاؤ تے دیکھو میرے پاسے بڑے پادری نو چاہ کے لے آئے مباہلے دے واسطے جڑا میدان دے وچ آیا اس چھوٹے پادری نو آکھیا ذرا ویکھ کے میں نے دس کے کتنی ہستیاں دا ظہور ہے شیعہ چپ کر گئے نا عیسائی پہ آخد ہے میں نے دسا کتنی ہستیاں دا ظہور ہے غور تا کرو چھوٹا پادری دے کے دا قبلہ پانچ پیان دے توڑی عزت قسم ہے بڑا پادری دے کے دا جلدی کر میرے قریبا میرے ابروچا میں پنجاں دی زیارت کرا ان جنہیں جنہیں زیارت کرنی ہے میرے نال رہے غور کریا پوری توجہ دا طالبا اے قریب آیا اے سب روچ آئے وڈا پادری بزرگ پادری غصے دے وچ آ گیا چھوٹا کے میرے نال مذاق کیتا ہی تو مینوں دسیا ہے پانچ پیاں نال مینوں تے ایک نظر آ رہا ہے انہاں ہتھاں نوں سلام ہے بھی جڑے ہتھ بلند ہو گئے خوبصورت پہ سن لیو غور کرے آئے ساری زندگی داد دیو داد تھوڑی یہ گل میں وڈی کرنا چاہنا توڑی عزت دی قسم ہے جسم وچ لرزا کب کبھی ساری قوم دے کے قبلہ کم دے کیوں ہو ڈر دے کیوں ہو وڈا پادری دے کے دا خبردار مباہلہ نہیں کرنا معافی منگنی ہے جاگنا خدا را جاگنا جی پوری توجہ دا طالبا قوم دے کے دی وجہ کیا ہے کیوں ڈر دے پئے ہو کیوں مباہلہ نہیں کرنا اسا تانو سڑوایا اس واسطے انہاں نال مباہلہ کرنا ہے سر جاؤ تے دیکھو میرے پاسے ڈردا ڈردا کمبدا کمبدا اپنی قوم دے پاسے دے کے خبردار جزیہ پیش کرنا ہے وجہ سنو گل کیڑی آ کی ہے مغدوم دون کے جادر میں کونین میں اپنے بابا کی ماں ہے کیا بات ہے جی توڑی نسل آباد ران جی بسم اللہ کرا جیندے رہو ترتیب پڑھو توجہ نال سن لو غور کرے آئے ترتیب سننی ہے ساری زندگی عزاداری دے وچ گزر گئی ہے تواڈی نسل در نسل شیا رہے ہو سر جاؤ تیرے کو میرے پاس عیسائی گل کڑی آ جائے وہ مخدوم دون کے جادر میں آ ہے میں بابا کی ماں ہے نبوت کے قدم اپنے مئے تزا آ رہے صدقے جاواں سبحان اللہ عطا سے سبحان اللہ اچھا ہاں
اسی پہ واہ اے داری جی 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 میں لوکر کھڑے ہو بھائی کھڑے ہو میرے چاچے دی خیر ہوئے میں صدقے جاواں لوکر میں غلام چلو جی میں میرے چاچے ریاض دی مرضی میں غلام کھلو جاؤ میں آنا پیا ادھر ہی آنا پیا سر جاؤ تیرے کو میرے پاس تسا چپ کر گئے ہو جی میں وڈے پادری دی بابا جی گل سنی قوم اکٹھی ہو گئی قوم نے حالہ بنایا ڈیکیا دن پادری صاحب اگر تھک نہیں پے ان بادشاہ دا ذکر سانو ہور سناؤ تسا ذکر کر دیو ایتھے ٹھنڈ پیندی ہے چاچا جی عیسائیاں دا عقیدہ ہے غور کریا ہے ایتھے ٹھنڈ پئی پیندی ہے ساری قوم دیکھ کے قبلہ تھک نہیں پے تینا بادشاہ دی شان ہور سناؤ بندہ ہووے علی دا نوکر میں پنجا دی عزت دا شیر پڑا بندے چپ کر جاون میں زاکری نہ چھوڑ دے واں موج ہو سی سر جا حلالی اڑے کو میرے پاس ہے مبا میدان مباہلا دے وچ وڈا پادری بادشاہاں دے پاسے دیکھ کے پھر اپنی قوم نو جواب پہ دیندا ہے فضائل پہ سنیندا گل کیڑی آندا ہے شیر جین سے میں تحقیق کی ہے انہوں نے تخلیق کی ہے انہاں ہتھاں سلام ہے مالک تو نے تراضی ہو میں تسا حق ادا کر چھوڑیا ہے او ہو بسم اللہ کرا سارے علی حق علی حق علی حق علی حق بسم اللہ کرا میں بسم اللہ کرا جیندے رہو کوئی لطف آ رہا جی بسم اللہ کرا میں پھر پڑھن لگا نعرے دا جواب دیو سارے حیدری صدقے جاواں امام زمانہ تانوں سلامت رکھن سر جاؤ تیرے کو میرے پاس شیر مکمل کرنا چاہنا عیسائی دا عقیدہ سنو عیسائی درمیان دے وچ قوم نے حالہ بنایا ہے درمیان دے وچ بڑا پادری دے کے گل کڑے دا سنیا گل کڑی آدا ہے کو بچا لو خدا کے مزاج آشنا رہے ہیں نہیں تو نہ صحیح ہوئے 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 صدقے جاوا تو نظر نہ لگے چاچا ریاض حسین ایک قطار ٹری بھائی اختر بابا جی زاکرین صاحبہ حیدر بھائی ایک قطار ٹری قطار نہیں سمجھ آندی ہے اے ہن جشن ہون لگا ہے جشن ہون لگا تگڑے ہو قطار ٹری میدان معاشر تو ٹردی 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 رائے ونڈا کے بریک ہو گئی تہاڈی مرضی ہے غور کریا ہے قطار لین کھلوتی رہی بندے ہلے ہی نہیں ونڈ نہیں ہونی
یا علی تینو من سی وہ جڑا نکاح والی دا ہویا کافی دیر ہو گئی بندے لے نہیں ترے بندے بھائی تنویر بھائی جان قطار چوں نکلے ترے بندے قطار چوں نکلے تے شیاں دی عید ہو گئی مرضی ہے تہاڈی غور کریا ہے پوری توجہ دا طالب ترے نکلے چور رستیوں جنت وچ وڑن لگے یا خالق کائنات نے فوراً اعلان کیتا ہے مالک خالق اکبر اعلان کیتا ہے چکشیاں لیو پورے ملک دے زدار ہو کیڑا اعلان ہویا توجہ دے نال سنیا جھولیاں دراز کرو توفہ بیٹھے نہ گل کڑیا کی انہیں رکھ لو یہ آیت کے دشمن میرے مرتضی کے جنایت کے دشمن لڑنا پیا جا لڑنا پیا وہ پا لڑنا اے بھلا کیوں اٹھتا ہے میں دسا تو بہ جا تینوں آخیا جی بہ جا شیر مکمل کرا مولا دا واسطہ ہے ہن کوئی نہ اٹھے جی اپنے نوکر نو سنو غور کرے آئے پوری توجہ دا طالب جدا ترے چور رستےوں جنت دے وچ وڑن لگے جنہاں نو سمجھ آئی انہاں نو سلام ترے او شیعہ سنی او ترے جنت دے وچ وڑن لگے یا خالق نے اعلان کروایا تگڑے ہو تہاڈے واسطے تحفہ ہے اللہ دی زبانی تہاڈے واسطے تحفہ ہے غور کرو گل کیڑی آکی انہیں رکھ لو یہ آیت کے دشمن میرے مرتضی کے ولایت کے دشمن یہ جنت علی کے ملنگوں کی شہر ہے یہ دشمن علی کدھر آ رہے ہیں نعرہ حیدر نہیں جی نہیں ہاں جی ہاں جی ہاں جی ہاں جی پانی ہے پہلے پانی پیا میں ہاں باہر جا کے لینا تو پھر نہیں اے ملنگ کیوں اٹھن دے راجا صاحب میں دسا راتی اٹک بھی انہیں بڑیاں منتاں کیتیاں میں نظم نہیں پڑھی اگر اجازت دیو تے دو سطر پڑھ لو جشن ہو جانا ہے ٹھیک ہے جی جشن ہو جانا ہے جی میں پوری پڑھنا آج علی نہیں چنگا
جے علی نہیں چنگا لگدا میرے کعبہ نے بنا لے جیندے رہو ایک سطر ہو گئی پوری پڑھنی چلو میں لوکا رہا جے علی نہیں چنگا لگدا پہنے کعبہ نے بنا لے تے جناتی نے بھوت مولا دا واسطہ ہے رہتی نمبر نہ منو دینا اگر میں بادشاہ دا لنگر حلال کراں تے پھر رضوی صاحب بولنا منکر علی دے نال گل کریے جتھے میں شروع کیتا قصیدہ اج کل ایتھے ہی زاکراں دیاں چیکاں نکل جاندیاں تے میں آسمان نو ہاتھ لان لگا اگر علی نو ولی اللہ پڑھ دیو اگر تہاڈا مالک علی ہے تے پھر انصاف کرے منکر علی دے نال گل کرنی ہے ایک منکر بھائی جان مینوں مل گیا ہاتھ کھولو تہاڈی خیر ہوے میں اس کول پوچھیا کہندا پتر گل تے سنو نا یار نیڑے تیرے کھلوتا ہی نہیں ڈائریکٹ آدھا میں سرکار آدم دا پتر ہاں بھائی تنویر ویکھ لو زیادتی ہے میں حاجی نوید عاشق تے نہیں جڑا ناس کے تانوں پھڑ لواں خیر ہوے نالے جے باوا جاندا تے پھر میں بھویں پھاڑ ہی لندا شیر پڑھن لگا باوا جان دعا کرنی جی خصوصی دعا منکر علی دے نال گل کریے سارے گل کے غور کر سو جس سے آدم بیٹھا تو ہے جی کسی اور بھی طرح آ گیا تو آ جاؤ غور کرے آئے لو جی ایتھے حیدری ادھر نہ ویکھو خیری ہے میں کھلوتا نا غور کرے آئے میں شیر مکمل کرنا ہے علی دا جو کھانے آ جیندے ہو جس آدم جا تو ہے جمعہ او آدم مٹی نل بنے مٹی نل بنے اوہ مٹی تاتے پیو ہے علی Yeah.
ਇੱਕ ਪਾਣੀ ਦਾ ਘੁੱਟ ਪੀ ਲੈਣ ਦੀ। ਇਹਨਾਂ ਦੀਆਂ ਦੁਆਵਾਂ ਨੇ ਨਾ ਜੀ, ਪਾਕ ਦੀਦਾਰਨ ਦੋ ਜਗ ਤਾਰਨ ਦਾ ਕਰਮ ਹੈ। ਫਿਰ ਆਏ ਬਿਸਮਿਲਾ ਕਰਾਂ, ਬਾਕੀ ਕਰਾਂ ਇੱਜ਼ਤ ਦੇ ਵਾਸਤੇ। ਖੈਰ ਹੋਵੇ ਜੀ, ਨਹੀਂ ਵੀ ਨਹੀਂ ਬਸ ਵਾਰ ਲਾ। ਓਹੋ ਹੋ ਹੋ ਲਓ ਜੀ, ਮੇਰੇ ਬਾਦਸ਼ਾਹਾਂ ਦੇ ਕਰਮ ਦੇ ਨਾਲ ਜਿੰਦੇ ਰਹੋ। ਉਹ ਸੁਣ ਰਹੇ ਤੁਸੀਂ ਬੜੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸੁਣਦੇ ਪਿਆ ਜੀ, ਧਿਆਨ ਨਾ ਸੁਣਦੇ ਕਿਧਰੇ ਮੈਂ ਨਿਕਲ ਨਾ ਜਾਵਾਂ ਵਿੱਚੋਂ। ਜਿੰਦੇ ਰਹੋ, ਗੌਰ ਕਰਿਆ ਹੈ ਜਿਸ ਆਦਮ ਨਵਾਬ ਸਦਕੇ ਕਰਨ ਸਵਾ ਹੋਵੇ ਯਾਰ। ਹੋਏ ਹੋਏ ਸਦਕੇ ਜਾਵਾ, ਜਸ਼ਨ ਝੰਡਵੀ ਦਾ ਹੋ ਗਿਆ। ਐ ਦਰੀ ਦਿੱਲੀ ਨਾ ਹੋਵੋ, ਉੱਥੇ ਹੀ ਜਾਵਾਂ ਫਿਰ ਜਿਸ ਆਦਮ
مٹی دا تے پیو ہے علی تو اپا رے بنا لے نا جی نا میں نے انج پڑھن دی عادت ہی نہیں شریکاں والے ہونے ہاں ٹھیک ہے انج نہیں انج نہ ساری زندگی پڑھیا تے نہ مولا پڑھاوے جے مالکاں زندگی دتی ہے تے مالکاں دے ذکر دے وچ مکنی ہے روڈ تے بھی دیائی جانی ہے تے جے بادشاہ دے ممبر تے آوے تے اس تو وڈی ہور کوئی گل ہے جے ساتھ دیو تے اس سے منکر علی دی طبیعت رال کے ٹھیک کریے اچھا جی ویکھیا جے تہاڈے نال جڑے بندے بیٹھے نے نا جڑا بندہ چپ رہے تہانوں اس دربار دا واسطہ میں دسنا ضرور ہے ٹھیک ہے جی میں جشن کڈ کے عرشاں نوں لے چلنے ہاں انشاءاللہ ہوندا ککھ نہ رہے صدقے جاوا تسا جیندے رہو تسی ایویں گھبرا گئے جے میں تانوں تے نہیں آکھیا گل گئی جدھر جانی ہے کھلو جا ایک واری سر لا لین دے توجہ کریا ہے صدقے انج نہیں بولو بولو علی لال کلندر سبحان اللہ بابا نعرہ حیدری انج تھلے تھلے بابا جی تے شالا ہوندا سارے شامل ہو سارے تانو علی ولی اللہ دا واسطہ سارے شامل ہو شالا ہوندا جنے جملہ آکھنا ہوندا سب کچھ بچنا شالا ہوندا نہیں ایسا تھوڑی ڈھلی ہے شالا ہوندا سارے شامل ہو گئے سارے ذاکر بن گئے ہو سارے دا وارا ہو گیا کتنا چنگا ذاکر تہاڈا بھی وارا ہو گیا ہوں میری سنو کہندا گل جو میں کیتی ہے جواب ہی میں ڈیونا ہے غور کریا ہے شالا ہوندا چپ کیتا ہے نال دا بندہ اودے کولوں پچھے ایڈا لمبا سا کسے ذاکر دا ویکھے جے نہیں ویکھیا تے بول تے صحیح نا اگر ہو سکے تے انصاف کریا ہے سارے زادار ماتمی میرا ساتھ دے اترا ہے شابانے خوش جہانے ملا جو بےمانے کی موقع دی انجری ہوئی ہے جناب بولو بولو علی لال کلندر جیندے رہو اے مولوی اپنا جے کاری سخاوت کی ہو گیا تانوں اے تے اپنے مولوی بسم اللہ کلندر
ہاں جی ہاں جی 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 سبحان اللہ علی جیو سید جیو پہ مالک تھوڑے تھے راضی ہو اگر بابا جی مالک علی ہے نجب دے ولی نو راضی کرنا ہے سین بطول نو راضی کرنا ہے نبیوں دے سلطان نو راضی کرنا ہے تے میں اتھوں پہ پڑھدا ترے شابان دی دن دا واسطہ ہی اتھوں سنی میں اس تو بھی اگے چلے ہاں بابا جی دعا کرنی ہے غور کرے آئے پوری توجہ دا طالبا بڑی صدر پڑ لگا اگر علی دا کھاندہ ہے پھر لنگر حلال ضرور کری جی میں پیا کرنا آخر سائیاں دے متھے نہیں لگنا غور کرے آئے شالا ہوں دا کک نہ روے سنو بیٹھو بیٹھو تہاڈی خیر ہوئے تے دارا دا نوکر جو ہاں تے شالا ہوں دا تانوں مولا دا واسطہ انصاف کرنا شالا ہوں دا نہیں ادھر کچھ لا لین کر کے بیٹھ شالا ہوں دا ہن میرے کولو سنو کہندا شالا ہوں دا کھڑے ہوے بولا بولا علی اللہ